الله. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. سبحان الله. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن شهنشاهه جي شان کي سمجهڻ ته ڏکيو آ. سبحان الله. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن شهنشاهه جي شان کي سمجهڻ ته ڏکيو آ. هن شهنشاهه جي شان کي سمجهڻ ته ڏکيو آ. جنهن جي تنهن جي جاء ناهي. هر آيت مبارڪ سهڻي جي ثنا آ، سهڻي جي ثنا آ. سبحان الله. هر آيت مبارڪ سهڻي جي ثنا آ، سهڻي جي ثنا آ، سهڻي جي ثنا آ. الله جي قرآن کي سمجهڻ ته ڏکيو آ. الله جي قرآن کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن شهنشاهه جي شان کي سمجهڻ ته ڏکيو آ. هن شهنشاهه جي شان کي سمجهڻ ته ڏکيو آ. معراج ڪري روبرو الله سان مليو، الله سان مليو. سبحان الله. معراج ڪري روبرو الله سان مليو، الله سان مليو، الله سان مليو. پوء مولا جي هن مهمان کي سمجهڻ ته ڏکيو آ. مولا جي هن مهمان کي سمجهڻ ته ڏکيو آ. مولا جي هن مهمان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. عاشق ڏاڍي عجيب ڳالهه ڪئي. خود پاڻ خدا ڀي ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل. ڪتب الله لاغلبن انا ورسلي ان الله قوي عزيز. سبحان الله، سبحان الله. رب چئي ٿو ڪتب الله، مان الله لکي ڇڏيو آ. ڪتب الله، مان الله لکي ڇڏيو آ. لاغلبن، غالب هونداسين ڪير؟ رب ٻڌ، قرآن ٻڌ نه. ڪتب الله لاغلبن، الله چوي ٿو لکي ڇڏيو آ. ڇا لکي ڇڏيو آ؟ غالب هونداسين، ڪامياب هونداسين، هونداسين ڪير؟ انا ورسلي، مان ۽ منهنجو مصطفيٰ. سبحان الله، سبحان الله، سبحان الله. قرآن آ نه، قرآن آ نه. رب ٿو چوي، چئبو آ نه ادا ڳالهه ٻڌ، هڪ آهيون مان ۽ منهنجو يار، هڪ آهيون، جٿي هونداسين گڏ هونداسين. رب ٿو چوي ڪتب الله لاغلبن انا ورسلي، مان ۽ منهنجو مصطفيٰ. سبحان الله، سبحان الله. ان الله قوي عزيز.. بيشڪ الله طاقتور آ. ڇو رب ائين چيو ته متان تون سمجهين ته اهو ڪيئن؟ رب ٿو چوي مان طاقتور هان، منهنجو لقب رب العالمين آ ته منهنجو محبوب جو لقب رحمت للعالمين آ. نعره تڪبير نعره رسالت نعره حيدري نعره حيدري نعره تحقيق نعره تحقيق علماء اهل سنت زنده باد. عاشق ڇا چيو؟ خود پاڻ خدا ڀي ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، خود پاڻ خدا ڀي ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، ان جلويدار جوان کي سمجهڻ ته ڏکيو آ، ان جلويدار جوان کي سمجهڻ ته ڏکيو آ، هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو.